جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ موجود ہاں اپنے چھترو منگلا ڈیم نے کنارے پر۔ پہلے میرے نا تساں کی ویو کراساں او اسے ولاگ وچ، اور اس توں بعد منگلا ڈیم نے حوالے نال تساں کی صورت حال دساں۔ کل اساں موجود ساں پوٹھا بنگش، پوٹھا شیر نے ایریے وچ، منگلا ڈیم نے حوالے نال تساں کی ویو کرایا سی، اور اج اساں موجود ہاں اپنے چھترو منگلا ڈیم نے کنارے پر، اور تساں کی منگلا ڈیم نے حوالے نال اپنے چھترو میرے نی صورت حال، اس توں بعد منگلا ڈیم نے پانی اور اتھے منگلا ڈیم نے احاطے جڑیاں فصلاں ہن، انہاں نے حوالے نال جڑی صورت حال ہے، اس توں تساں کی آگاہ کرساں۔ تے عصر نا ٹائم ہے اور ماشاءاللہ میرے چ رونقاں تکی کنو۔ اج فصلاں نی گواہی نے حوالے نال تساں مناظر دسنے آں۔ پہلے تاں فصلاں سے، فصلاں نی کٹائی ہوئی، کہ کٹائی توں بعد اج تساں کی گواہی نے حوالے نال مناظر دسنے آں۔ اے اک اوپر مشین لگن لگی، اتھا گواہی نا کم جاری ہوسی۔ اس توں بعد او اپر وی ٹریکٹر لگے وے، تساں نظر اچھنے ہوسن، کنک کٹھی کرنے پے۔ اور باقی اے دکھ وی مشین لگی وی۔ اے جناب چوہدری طالب نی کنک جڑی آ، او گان ہونی پی۔ تے باقی ماشاءاللہ میرے نی صورت حال چیک کرو۔ تے زیادہ تر فصلاں نی کٹائی اور گواہی نا سلسلہ او جاری ہوئی گیا۔ اج ماشاءاللہ گواہی ہونی پی ساڑے اتھے میرے وچ۔ اے دکھ اک مشین ہے، اے وی ہن سٹارٹ ہوسی۔ اور باقی اے دکھ ٹریکٹر پر کٹھی کرنے پے۔ باقی اگر تساں کی ہن موہری آلی سائیڈ نی صورت حال دساں، اے چیک کرو، اتھے وی گواہی ہونی پی۔ جڑیاں فصلاں سے او کٹائی ہوئی گئی ہے، کٹائی توں بعد او اک مشین لگی وی اور گواہی نا کم جاری ہے۔ باقی موسم ماشاءاللہ صاف ہے، سورج تساں کی نظر اچھنا ہوسی۔ اے صورت حال تساں کی جڑی دسی ہے جی، کٹائی اور گواہی نے حوالے نال اپنے چھترو ڈڈیال آزاد کشمیر وچوں۔ کچھ مشیناں لگیاں وا گواہی کرنیاں پیاں اور باقی کچھ فصلاں کٹھیاں کرنے پے۔ اے میرے نی صورت حال ہے۔ اس توں بعد مزید تساں کی انشاءاللہ منگلا ڈیم نی صورت حال وی دساں اپنے چھترو توں، فصلاں نی صورت حال اور باقی جڑی کوئی صورت حال ہوئی اس توں تساں کی آگاہ کرساں۔ اے اوور آل صورت حال تساں چیک کیتی میرے نی، امید کرساں تساں پسند آئی ہوسی۔ تے ہن جلساں جی اپنے چھترو منگلا ڈیم نے احاطے چ، اتھے جڑی مناظر ہے، اتھے نی صورت حال ہے، اس توں تساں کی آگاہ کرساں۔ تساں دسیا کہ موجود ہاں اپنے چھترو منگلا ڈیم نے کنارے پر، تساں کی صورت حال توں آگاہ کری رہے ہاں۔ اے نیچے فصلاں نی صورت حال چیک کرو۔ اس دن تساں کی صورت حال توں آگاہ کیتا سی، تے اج پھر اک دفعہ اساں موجود ہاں جی اپنے چھترو منگلا ڈیم نے احاطے وچ۔ انشاءاللہ ڈیم نے قریب جلساں اور سارے مناظر تساں کی دساں۔ اے جڑا تساں ایریا دسنا پیا موڑی آلا، اتھے لڑکے کرکٹ وی کھیلنے پے۔ اس ایریا فصلاں ہی ہن، انہاں نا ویو وی کرو۔ باقی سورج ماشاءاللہ چمکنا پیا۔ تے مزید اگے جلنے آں نیچے ایریے چ، تساں پانیاں نی صورت حال وی دسنے آں اور مزید فصلاں نی قریب توں صورت حال دسنے آں۔ ماشاءاللہ، اے فصلاں تساں کی اس دن وی دسیاں سے، تقریباً اے تیار ہی ہن۔ موڑی آلا ایریا اور باقی نیچے جڑیاں فصلاں تساں نظر اچھنیاں پیاں، آہستہ آہستہ وی رنگ بدلانیاں جانیاں۔ تے مزید انشاءاللہ نیچے جلساں اور تساں کی صورت حال توں آگاہ کرساں۔ منگلا ڈیم نی صورت حال۔ جی تساں کی دسیا کہ اساں موجود ہاں اپنے چھترو منگلا ڈیم نے کنارے پر۔ اے دکھ تساں تکی سکنے ہو، کافی زیادہ عوام اج منگلا ڈیم نے کنارے پر آئی وی، تے میں خود وی شامل ہاں۔ ماشاءاللہ، رونقاں ہی ہن جی منگلا ڈیم نے کنارے پر۔ کچھ بندے نیچے گئے وے، فصلاں کی صورت حال تکنے واسطے اور پانیاں نی صورت حال تکنے واسطے۔ او واپس اچھنے تے انہاں نا ویو تساں کی کراساں۔ تے کافی زیادہ پانی نی رفتار تیز ہوئی گئی، اوپر اچھنا شروع ہوئی پیا۔ اساں انشاءاللہ نیچے جلساں اور تساں کی صورت حال تو آگاہ کرساں۔ تساں اوور آل صورت حال تکو فصلاں نی منگلا ڈیم تو۔ اور باقی انشاءاللہ اساں قریب جلی تے تساں کی پانی آلی صورت حال وی دساں کہ پانی کافی زیادہ اوپر اچھنا شروع ہوئی پیا۔ اے باقی نیلا کرنے واسطے آئے وے۔ ماشاءاللہ جی، اساں تساں دسیا کہ منگلا ڈیم نے کنارے پر موجود ہاں۔ تے تساں کی صورت حال تو آگاہ کرنے آں پے فصلاں نی اور منگلا ڈیم نا جڑا پانی ہے اس تو وی تساں کی آگاہ کرساں۔ تے ماشاءاللہ تے صورت حال چیک کرو۔ اے ماشاءاللہ ساڑے سنگی دوست اتھے بیٹھے ہوئے، ساڑے انکل بھی بیٹھے ہوئے، اور ساڑی KPSS ٹیم جناب، وہ ساری اتھے ماشاءاللہ موجود ہے، KPSS۔ جی، ہن نیچے میں ڈیم والے ایریے پر جانا پیا۔ اے قریب قریب تو تساں کی فصلاں نا ویو بھی کرانا آ۔ اے چیک کری کنو ماشاءاللہ، ہن فصلاں اپنا رنگ تبدیل کرنیاں پیاں، فصلاں اپنا رنگ تبدیل کرنیاں پیاں۔ باقی اس طرف بھی اگر نظر مارسو تو آہستہ آہستہ زرد ہونیاں جڑیاں فصلاں۔ تے میں جانا پیا چھپراں آلی ڈھیری دا، ادھروں نیچے پانیاں نا ویو بھی کرساں اور باقی فصلاں نی صورت حال تو تساں کی آگاہ کرنا ہی آ پیا۔ اے اگے چھپراں آلی ڈھیری اور اس نے ارد گرد نا نظارہ اور ویو تساں کی کرانے۔ اور پانیاں نی صورت حال تساں کی دساں، دواں چواں دناں وچ پانی کتنا زیادہ اوپر آئی گیا، حوالے نال وی تساں کی ویو کراساں۔ تے ماشاءاللہ پانی وی کافی زیادہ تیز رفتار وچ اوپر اچھنا شروع ہوئی پیا۔ تساں موازنہ کری سکنے ہو اس دن نی ویڈیو وچ اور اج نی ویڈیو وچ تساں پانی کافی زیادہ اوپر نظر ایسی۔ اے بڑے کسے آلا ایریا تساں کی اس نا ویو کرانے آں پے۔ ویو کرانے آں۔ اور نال ہی اے بڑے کسے آلا نالا سی، او ہن تکی سکنے ہو کہ اس نے پانی پھیلی گیا۔ اس دن اساں آئے ساں تے اتھے پانی موجود کوئی نہیں سی۔ دواں تناں دناں وچ تساں اگر چیک کرو تے پانی کافی زیادہ اوپر آئی گیا۔ اے مچھوے تساں جے نظر اچھنے اس دن باہر سے، اج سارے تساں کی پانیاں وچ نظر اچھنے ہوسن۔ اس دن پانی اتھے نیچے سی، صرف اس نالے چ۔ ہن تکی سکنے ہو کہ پانی کتنا زیادہ اوپر آئی گیا۔ تے پانی اوپر اچھنے نی رفتار کافی زیادہ تیز ہے۔ اے اوپر فصلاں ہن، اے پانیاں نے بالکل قریب ہن۔ اگر اے تساں فصلاں چیک کرو تے انہاں چ بالکل تھوڑا جہا فاصلہ رہنا۔ تے اے بالکل پانیاں نے قریب ہن۔ اے اگے بلیترے آلا ایریا آ۔ اس تو بعد اے مزید نیچے جڑیاں فصلاں ہیاں، اساں مزید نیچے جلساں اور تساں کی ویو کراساں۔ اوور آل ویو کرو، بڑے کسے آلے نالے چ جڑا پانی ہے، اس نے حوالے نال۔ باقی ہن نال ہی تساں کی فصلاں نی صورت حال دسنے آں۔ اے تکی کنو، اس دن وی تساں کی انہاں نی صورت حال تو آگاہ کیتا سی۔ ماشاءاللہ اس سارے ایریے چ فصلاں رڑیاں وا، گندم نی فصل، اور اے اوپر تقریباً تیار ہے، اور اے نیچے آلے وی اپنا رنگ تبدیل کرنے پے، زرد ہونی جانی، اور پانی وی اپنی رفتار کافی زیادہ تیز رکھی وی اوپر اچھنے نی۔ ماشاءاللہ جی، اوپر تو سارا تساں کی ویو اساں کرائی چکے ہاں۔ ہن لاسٹ پر اساں نیچے موجود ہاں، بالکل ڈیم نے قریب۔ پہلے تساں کی فصلاں نی صورت حال دسی اور اس تو بعد ہن اساں ڈیم نے قریب اتھا موجود ہاں۔ اے جڑی جگہ تساں کی نظر اچھنی، اس جگہ تو بڑے کسے آلا نالا شروع ہونا۔ اے تساں کی ہن اساں ویو کرانے آں، اے اوپر جانا جانا، اوپر کسے آلا موڑ آ چھترو، اتھے تک اے جانا۔ اور پانی وی کافی اوپر تک جانا، تساں بخوبی واقف ہو۔ تے اساں اس جگہ موجود ہاں جتھوں اے نالا شروع ہونا، تے اے پانی تکی سکنے ہو، اس نالے کافی زیادہ اوپر گیا لگا اور پانی پھیلنا شروع ہوئی پیا۔ اور اگر فصلاں تساں تکو تے اے پرے بالکل نیلیاں فصلاں ہی ہن اور انہاں درمیان جڑا فاصلہ آ، او بالکل کم رہنا پیا۔ اے جڑیاں اوپر فصلاں ہی ہن، انہاں کی خطرہ آ، اے قریب ہی ہن۔ اور باقی تساں کی ڈیم نی صورت حال تے دساں تے اے چیک کرو، پانی کافی زیادہ تیزی نال اوپر اچھنا پیا۔ اس دن تساں کی صورت حال دسی سی، پانی کافی نیچے سی، لیکن اگر اج اساں صورت حال تکاں تے پانی کافی زیادہ اوپر آئی گیا۔ تے اے اساں اس جگہ موجود ہاں، اتھے تقریباً اے پتن آلا مچھوا اس جگہ پر لگنا انہاں دناں وچ۔ تے باقی اے وی کچھ اپر فصلاں، اے وی تقریباً قریب قریب لگنیاں پانیاں نیاں، لیکن پانی رفتار تیز ہے، ہوئی سکنا کہ انہاں تک پہنچی جائے، لیکن امید ہے کہ انشاءاللہ انہاں نی کٹائی ہوئی جاسی۔ اور باقی اوپر تو سارا ویو تساں کی کرائی چکے ہاں۔ تے اے نیچے تو منگلا ڈیم نی صورت حال تو تساں کی آگاہ کرنے آں پے۔ تے امید کرساں ساڑی اے کوشش، ساڑی اے ویڈیو تساں کی پسند آئی ہوسی ہے جی۔ تے انشاءاللہ تساں نال ایک نئے ولاگ نال، ایک نئے ویڈیو نال ملاقات ہوسی۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت، ملساں ایک نئے ویڈیو نال۔ اللہ حافظ۔